7 مليون هاجر زخنت تايلاند كجلصو بزيكلو صبوقات نجرات استملأت دات خنبر وترو نسما زدون ألوتاو قن لوا نايت صوتاو ركب توريزم رئيس كتما تايلاند زخنت بانكوك بتم مستي ناي عداقا مأكلاتا ويمولاتن بناي حكمنا توريزمنيات فلد أب زخونت هاجر كمزلو أب بانكوكن أب كالوت كتماتات تايلاندن بنفسن زحادرا بزح زلون أمنزراتات اللوا أب تايلاند كاوشت هاجر حليفو أب علم بنايت صوتاو سحبة توريزم التللة فليز بلد كتمالا باتايا تبهل 8 مئتاويت كاب أتاويتات كاب توريزم صوتاو ركبيات رخبو أبزنايلوم فيديو كاب بانكوك ندوباو مبراق أمبل 250 كيلومتر نأتركب كتما باتايا كم بتحينا ناي تايلاند ناي صوتاو ركب توريزم بحاون تمثيلنايو باتايا خا قبل علي استسختتت قراع كنبلا نخل إذا ختما بخمسة خنجلت نحنا نختفلت مخنيات كاب زخانو روحيتات بقندو أمريكا تدقس إزي نسأل ما زيكونا مصنع تزرقا قصن تاريخ زقدفو 10 مسكريو اتناجر زجمرة كابش حن شعات 255 جميرو نعيسرا عمتات زغطله ناي أمريكان فيتنامين كويناتيو أمريكان وكينات فيتنام زتقموا وتهدراتا أب كباب فيتنام كتعسكر مسجمرت أب موداتا حمساتات وتهدرات أمريكا كابزا أب تقوان نشتيناي قفف تعاسا زنبرت كتما باتايا 45 كيلومتر وتسئيل كابز ركب سفراي نيرو إسران شعاتن سنة شحن شعاتن 259 ناي أمريكا وتهدرات ناب كتما باتايا متيوم ناي عرفت جزيهم نمحلاف جزات خاريو بزا علت تايلاند ناي صوتاو ركب توريزم زكايد لهاجر نموخان شق تولعو بخمي يتبلو نابو كرمتينا اتوم فلما نعرفتي ناب كتما باتايا زعتو وحدات ناي أمريكا وتهدرات بب اوانو الناب زحمتو اتوم وتهدرات نتن دخاتات نايت كبابي دك انستيو ريان اوب زي فلطامت ان جنزب بمتهرراف ناب سراح زموت كم زعتوات تبابعون دخنت حسوم سلازخانة نتن مس أمريكاوين وتهدرات جزيه بمحلاف أب حتير اوان هيوتن زغيرا دك انستيو زرعيا كالوت تايلانداوين نساتنون كالتيفو كحل فلن بمحساب نتأنوار السراح نمت انباري تماتان باتايا سكعت سديدا عسا مقفافا قاريطا دك انستيو بملآخ دولار كتقوصر جميرا بزخا قصر حزبنا وسخاس لازمته اباي تخنصو كالوت دق تبعتيون دق انستيو لوا سميعم نابتا ختما خوحزو سلاز جمرو اتا ختما قلطيفا عبيت نززستو على منجست تايلاند نتا كتما افلطو بمهاب لمعاتاو مدبات حنصصلا ابتا ختماون وفر جبره بجزيو زيت أفقات نقشتين يحوق والعي أبطقان زلونا قاتلت هاجر كتعنو سلا تخقل إذا بوحدات سراح زسانو أمريكاويان مخنيات نايت أوتاو ركب حوز تولع ختما باتاياون كاب تايلاند حليفو أما العالم نزلو دك تبعتيو مسحب ناخونت متت لومي كاب حافشاو اتوت اتعسر تغلت خميتي بخمزي نايزموت سراح يوزئكب زلو سراح منزرنا عالم دحر مفتارا نقاشحات عمتات زنبرن كاب حجون زقصل زلو مليونات دك انستيو زنقساقسالو صلمات ناي ገንዘብ ምንጭዮ منزرنا ابتن ሃይማኖተኛታት ይናይለን ዝምክሓ ሃገራት ከይተረፈ ዝርከብ ኣዝዩ ሱር ዝሰደደ ነገርዮ ይኹን እምበር ብዛዕባ منزرናን ከለዓል ኣብ እምሮ ደቂ ሰባት ብቐዳምነት እትቕልቀል ታይላንድያ ናይዚ ምኽንያት ከኣ ብኣሃዝ ኣሰኒና ክንነግረኩም قطبا تايلاند ات 56 مئتاويت أبز صلات استمركسيو توريزم نعسران حدن مئتاويت نايت صوتاو ركب توريزم كا نعسر تخلت مئتاويت ناي تايلاند جي دي بي شفنو أب عامته كل تشحن 19 طرح 39 نت بشمونته بصحت هاجر نتايلاند بصحم أبتا عامت ببزح بصحت هاجرات كابز قشلن هاجرات تايلاند أبراب عي درجات السريعة نيرا اتوم ابتعامت ناب تايلاند زعاتو بتصحتي اتوم تشعاته نت ب6 مليون بغطا ناب كتما باتايا تقعيزم اب تايلاند بزعاو دزي نايزم محدرو سبات قصري بقليدو زقمت ايكونن هوتيلات
بيت مقبتاتن باراتن ناي قعزو وكيلاتن وهابتن اي مقعزيا اقرقلوتن كابزي تربحتيوم كابزيوم وطعي اب تايلاند كبابي 400 شح دق انستيو بزي ناي منزرنا هيوت نبسنن سدرا بيتنن يمحدرا اتزحزن 800 ميتاويت كابزن دق انستيو كاب قطراو كباب زمص اخوينن اتنس بزحا سدرا بيتن نمنباين نابز سراحاتين سلازي منغست تايلاند نز ነገር ደው ከብሎን ተፈቲኑ ናይዞም ኩሎም ሰባት ህይወት ኣብ ሓደጋ ክወድቕ ማለትዩ 12 ሚእታዊት ናይ ታይላንድ ኣታዊታትን ክስወሪው ነቶም ኣብ ርሑቕ ዘለና ነዚ ስራሕ ንጽየፍ ሰባት ምናልባት ኣብ እምሮና ዝተረፈ ይትረፍ ንምንታይ ነዚ ጉዳይ ዘይዓጽዎ ክንብል ንኽእል ኢና ኣብ ጫማ ናይቶም ኣብ ተሃገር ዘለዎ ኣቲና ግን ውሳነ መሃብ ኣዝዩ ከቢድዩ እዚ ኮይኑ ግን መንግስቲ ታይላንድ ውን በብእዋኑ ነዚ ጉዳይ ክቃለሶ ጸኒሕዮ ኣብ 1996 ንኣብነት ንግዲ ጾታዊ ርክብ ብዓንቀጽ ኣሰኒው ገበን ከም ዝኾነ ሰሪሕ ነይሩ ካብዚ ሓሊፉ መንግስቲ ታይላንድ ኣብ 2015 ዓመተ ምህረት ኣብ ውሽጢ 4 ዓመታት ናይ ጾታዊ ርክብ ቱሪዝም ካብ ገጽ ሃገሩ ንምጥፋእ ቆሪጹ ተላዒሉ ነይሩ ኮይኑ ግን ኣይተዓወተን እኳ ደኣ እቲ ናይ ምንዝርና ስራሕን ናይ ዝሙት ቱሪዝምን ካብ ዝነበሮ መሊሱ ገዲዱ ሎሚ ትሕቲ ዕድመ ደቂ ኣንስትዮ ጥራሕ ዘይኮነ ዋላውን ጾታ ዝቀየሩ ደቂ ተባዕትዮ ዝነጥፍሉ ዕፀፋርስ ዝዘዋወረሉን ደቂ ሰባት ዝሰጋገሩሉን ጽላት ኮይኑሎ እዚ ኣብ እዋን ኮሮና ምስ ውሸባ ዛሕላ ኣርእዩ እኳ እንተነበረ ዓለም ናብ ንቡር ድሕሪ ምምላሳ ግን እቲ ናይ ታይላንድ ወይ ናይ ፓታያ ናይ ነውሪ ስራሕውን ማዕረ ማዕሪኡ ናብ ዝነበሮ ተመሊሱ ፓታያ ብኸምዚ ደኣ ትፈለጥ እምበር ኣብ እዋን ቀትሪ ኣብ ተኣዝዩ ብተፈጥሮ ዝተዓደለ ገማግም ባሕራን ደሴታትን ባህ ዘብል መስሕብ ቱሪዝም ዝኾኑ ነገራት ኣለዋ ኣብ እዋን ጸላም ግን እታ ከተማ ናብ ባቢሎንያ ትቕየር ምልእቲ ከተማ ናብ ሓንቲ ዓባይ ናይ ለይታዊ ትልሂት መድረኽያ ትልወጥ ኣብዛ ከተማ ዝፍጸሙ ነውርታት ንምግላጽ ኣብዚ ንዕኡ ዝኸውን ትግርኛ ክንረክብ ኣይከኣልናን ናብ ፓታያ ኣይንበጽሕን ግን ናብ ታይላንድ ክንከይድ ንደሊና እንተልኩም ግን ታይላንድ ምድረገነት ያ ባንኮክ ዓለማዊት ከተማያ ኣብታ ከተማ ዘለው ሰማይ ጠቀስ ህንጻታት ኣደነቕትዮም ጎደናታታውን ኣዝዮም ፍሕፍሕ ዝብሉ ጸረ ጽምዋን ብሕታውነትን እዮም ናይ ቡድሃ ቴምፕላት ናይ ጎደና መግብታት ማእከል ዕዳጋታትን ለይታውያን ትልሂታትን ኣብ ታይላንድ እቶም ካብ ዓለም ፍልይ ዝበልዮም ናብ ደሴት ፑከት እንተኸድና ንኣእምሮ ዝሕድስ መልክዓ ምድርን ባሕርን ከነስተማቕር ንኽእል ከይከብረና እምበር ናብ ደሴት ኮህ ሳሙይ እንተተጓዒዝናውን ምቾት ኣብኡ ክንሪኦ ንኽእል ህዝቢ ታይላንድ ካልእ ብኣወንታት ዝልለይሉ ዘለዎም ፍሕሽው ገጺው ፍጹም ሰላማውያን እዮም ዓሌትነት ኣይረኣዮምን ንኹሉ ብማዕረዮም ዘስተኣናግድዎ ክብረት ሰብ ኣለዎም ትሕትናውን ኣብኦም እያ ትርከብ ንቱሪዝም ቀሊል ክኸውን ዝገበሮ ዳርጋ ዜጋታት ኩለን ሃገራት ንሓፂር እዋን ብዘይ ቪዛ ናብቲ ሃገር ከኣትዉ ምኽኣሎም እዩ ኣብኡ ምስ ኣተኻ ንዝተዋህበካ ቪዛ ዕሽሽልካ መዓልትን ትሕሊፍካ ግን ከቢድ መቕፃዕቲ ኣለዎ ናብ ማእሰርቲ እውን ክትኣቱ ትኽእል ኢኻ ብዙሓት ኤውሮጳውያን ደቂ ተባዕትዮ ነተን ብሩኻትን ምእዙዛትን ታይላንዳውያን ተመርዖም ሓዳር ክምስርቱ ይረኣዩ ካብዚ ሓሊፎም እውን ሓያሎ ጥረተኛታት ዝተረፈ ዘመኖም ኣብ ታይላንድ ክሕልፍዎ ጠቕሊሎም ናብርኦም ኣብ ታይላንድ ዝገበሩ ምዕራባውያን እውን ኣዲኦም ተቑፀሮም ገለ ዘይግድሶም ከዓ ዝሓዝዎ ዘይብሎም ናብ ታይላንድ ምስገሹ ናብ ዝነብርዎ ሃገር ምምላስ ሓንጊዶም ኣብታ ሃገር ኮፍ ዝበሉለው ሎሚ ኣሜሪካውያን ወታደራት ዘይኮኑ ኣፍሪቃውያን ሩስያውያን ኣሜሪካውያን ኤውሮጳውያንን ካልኦትን እዮም ንመሬት ታይላንድ ዓብሊሎሞ ዘለዉ ኣብ ዝሓለፈ ዓመት ክሳብ 32 ሚልዮን ዝኾኑ በጻሕቲ ሃገር ናብ ታይላንድ ኣትዮም ክቡራት ተኸታተልቲ መስትያት ዓለም ታይላንድ በዚ ሕጂ ዘቕረብናዮ ጥራሕ እትግለጽ ሃገር ኣይኮነትን ሎሚ ብሓፈሻ ኣብ ጉዳይ ፓታያ ጸቂጥናይና መደብ ሰሪሕና ካልእ እዋን ግን ብሓፈሻ ብዛዕባ ዛ ሃገር ዝገልጽ መደብ ከነዳሉና ንሕጂ ግን ኣብዚ ከኣኽለናዩ ስለምክታልኩም እናመስገና ሰሰናዩ ዓለም